سری لنکا سے آئے ہوئے مدنی قافلے کے مسافر عاشقان رسول کے مدنی کام و تاثرات اور واپسی کا سلسلہ نیز کولمبو میں عاشقان رسول کے مدنی کام پیش خدمت ہے۔ آؤ مدنی قافلے میں ہم کریں مل کر سفر، آؤ مدنی قافلے میں ہم کریں مل کر سفر، سنتیں سیکھیں گے اس میں، سنتیں سیکھیں گے اس میں انشاءاللہ سر بسر، آؤ مدنی قافلے میں ہم کریں مل کر سفر، آؤ مدنی قافلے میں ہم کریں مل کر سفر، 30 اور 12 دن کے مدنی قافلے، 30 اور 12 دن کے مدنی قافلے میں سفر کرتے رہو جب بھی تمہیں موقع ملے، ہم کریں مل کر سفر، آؤ مدنی قافلے میں ہم کریں مل کر سفر، سنتیں سیکھیں گے اس میں، سنتیں سیکھیں گے اس میں انشاءاللہ سر بسر، آؤ مدنی قافلے میں ہم کریں مل کر سفر، آؤ مدنی قافلے میں ہم کریں مل کر سفر، مجھ کو جذبہ دے سفر کرتا رہو پروردگار، مجھ کو جذبہ دے سفر کرتا رہو پروردگار۔ میٹھے میٹھے اسلامی بھائیوں اور مدنی چینل کے ناظرین، الحمدللہ عز و جل دعوت اسلامی کہا نہیں، اسی طرح دعوت اسلامی کا ایک مدنی قافلہ جو کہ سری لنکا سے پاکستان عالمی مدنی مرکز فیضان مدینہ میں الحمدللہ عز و جل 92 دن کے لیے آیا ہوا تھا، اور الحمدللہ عز و جل یہاں پر یہ 92 دن کے لیے رکے۔ آئیے آج ہم ان سے پوچھتے ہیں، آج ان کی روانگی ہے، سری لنکا یہ روانہ ہو رہے ہیں، تو آئیے آج ہم ان سے تاثرات لیتے ہیں کہ آیا یہ 92 دن یہاں پر مدنی مرکز فیضان مدینہ میں رکے، یہاں پر انہوں نے کیا کیا سیکھا۔ நாங்கள் ஸ்ரீலங்காவிலிருந்து 3 மாத கோர்ஸுக்காக இங்கே வந்தோம். அது நல்ல முறையில் நடைபெற்றிருக்கின்றது. அதே போன்று இங்கே நாங்கள் 30 நாள் நோன்பு காலத்திலும் இங்கே இருந்தோம். எங்களுக்கு இந்த ஈத்திகாஃப் 30 நாள் ஈத்திகாஃப் இருக்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. அதே போன்று வாப்பாவை கண்ணூடாக காணக்கூடிய காட்சியம் எங்களுக்கு கிடைக்கப்பட்டது। اسلام بھائی کا بیان کا خلاصہ یہ ہے کہ اسلام بھائی سری لنکا سے یہاں 3 ماہ کے لیے 92 ڈیز کے لیے آئے، الحمدللہ اچھا گزارا دن، ہمیں یہ سعادت ملی امیر اہل سنت دامت برکاتہم العالیہ کے ساتھ اور نگران شورا کے ساتھ ملاقات کے لیے ہمیں یہ سعادت ملی۔ நாங்கள் கொழும்பிலிருந்து பாகிஸ்தானுக்கு பாபுல் மதீனா கராச்சிக்கு வந்தோம். நான் வந்துக்கிட்டு என் பேர் முகமது வைஸ். நான் வந்துக்கிட்டு ஒரு கட்டட பாதையில் கண்ட்ராக்ட் தொழில் செஞ்சு கொண்டு இருக்கிறேன். என்ற நோக்கம் வந்துக்கிட்டு இங்கே வந்ததே குர்ஆனை ஓதணும், நிறைய சுன்னாக்களை படிக்கணுன்றதுக்காக நான் வந்தேன். மாஷா அல்லாஹ்ண்டு அல்லாஹ்ட கிருபை கொண்டு நான் குர்ஆனை ஓதினேன். நிறைய தொழுகைக்குரிய சுன்னத்துக்களையும் நிறைய எனக்கு அறியாத விஷயங்களை நிறைய படித்து கொண்டேன். மாஷா அல்லாஹ்ண்டு அல்லாஹ் கிருபை கொண்டு நிறைய விஷயங்கள் அறிந்து கொண்டேன். நான் இந்த படித்தது மட்டுமல்லாமல் நான் ஸ்ரீலங்காவுக்கு போய் நிறைய காபிலாக்களில் கலந்து கொண்டு நிறைய விஷயங்களை நான் செய்வேன். இன்ஷா அல்லாஹ் அதை 100% முயற்சி எடுப்பேன் இன்ஷா அல்லாஹ்। خلاصہ یہ ہے کہ الحمدللہ عز و جل ہم کولمبو سے یہاں 3 ماہ کے لیے فیضان مدینہ باب المدینہ کراچی میں آئے، الحمدللہ عز و جل۔ میرا نام محمد اویس، میں سری لنکا میں کنسٹرکشن بلڈنگ کا کام کرتا ہوں۔ اس کام کو بھی چھوڑ کے میں قرآن سیکھنے کے لیے، سنتیں سیکھنے کے لیے یہاں میں آیا ہوں، الحمدللہ عز و جل۔ میں نے کافی حد تک سیکھنے کے لیے موقع ملا، الحمدللہ عز و جل۔ میں اپنے ملکوں میں جا کر مزید سیکھنے کے لیے کوشش کروں گا، ساتھ ساتھ مدنی قافلے میں بھی میں سفر کرنے کی نیت کرتا ہوں۔